السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Panorama mathématique de la première année d'enseignement collégial international. Donc هذا من بين يعني الكتب اللي مصادقة عليها من طرف وزارة التربية الوطنية فيما يخص يعني الخيار الدولي. إذا اليوم on va commencer par la page 38 concernant la leçon les nombres en écriture fractionnelle يعني الأعداد الكسرية. Donc on va commencer par l'exercice numéro 1. Donc on a des exercices d'application de 1 à 10. Donc on va commencer par le premier exercice, simplifier le plus simple possible les fractions suivantes. إذا هنا المطلوب هو أننا غادي نختزلو لو ماكسيموم بوسيبل، يعني نختزلو حتى ما يبقاش، حتى تولي عندنا واحد لو نومبر fractionnaire réduit. Donc on va commencer par 6 sur 8. Donc 6 sur 8 est égal. Donc هنا بالنسبة la simplification, donc on divise le numérateur et le dénominateur par le même nombre. Donc on va diviser, هذا il est divisible par 2, هذا كذلك. Donc on va diviser par 2 pour chaque nombre. Donc هنا غتعطينا 3 وهنا 4 وهنايا ما غاديش نقدروا نزيدوا. donc هنايا سي هذه هي la forme la plus simple possible. Donc on a 20 sur 8. 20 sur 8. Donc on va simplifier. 20 se divise par 4. On a 8 se divise par 4. Donc le diviseur commun entre les nombres est 4. Donc 20 إلا قسمناه على 4 كتعطينا 5 و 8 إلا قسمناه sur 4 كتعطينا 2. donc هذه هي أكثر، يعني أكبر ما يمكن نديرو هو هذا. donc دابا حيت عندنا 5 et 2 ce sont des nombres qu'on peut pas simplifier. il y a pas un يعني ما كاينش واحد le diviseur commun entre les deux. donc 15 sur 9. donc هنايا عاوتاني خصنا نقلبو على le diviseur commun، يعني القاسم المشترك ديالهم. donc هذا il se divise par 3 وهذا il se divise par 3. donc la divisibilité bien sûr كنعرفوها، كنجمعوا لي chiffres. عندنا 1 زائد 5 كتعطي 6، 6 مضاعف ديال 3، donc il est divisible par 3. donc كتعطينا هنا 5 وهنا 3. donc عندنا 36 sur 21. donc باش نقدروا نختزلو هنايا، donc هنا عندنا 36 divisible par 3 و 21 كذلك divisible par 3. علاش؟ لان هنا لا صوم عندنا 9 ولا صوم هنا 3. donc هذا il est divisible par 3 وهذا il est divisible par 3. donc on va diviser les deux par 3. اذا هنا غتعطينا 12 وهنا غتعطينا 7. هذا مازال عنده دي ديفيزور، ولكن داك لي ديفيزور ما مشتركينش مع هذا، وبالتالي on arrête à ce stade là. donc غادي نمشيو 56 sur 24. donc 56 divisible par 2. donc إلا قسمنا 56 par 2 غتعطينا 28. وإلا زدنا قسمناها par 2 غتعطينا donc il est divisible par 4 وهذا كذلك divisible par 4. إذا حنا كنحاولوا نديفيزيو بار أكبر عدد باش هنا كنسامبليفيو العدد الكسري كنغلبوا عليه. donc هنا 56 إلا قسمناها على 4 كتعطينا، donc كنقسموها la division par 2 c'est-à-dire la division par 2 par 4 pardon. la division par 4 c'est-à-dire on va diviser par 2 fois، يعني غنقسمو على جوج مرات. إلا قسمنا على جوج المرة الأولى تعطينا 28 وإلا زدنا قسمنا تعطينا 14. ولكن هنايا كاين ما أكثر نورمال. في الحقيقة خصنا نقسمو على 8 بالحقة. إذا نقسمو على 8 ديريكت، لأن
56 كيقبل القسم على 8. دونك هكذا غادي نوصلو بكري. دونك عندنا 56 إلا قسمناها على 8 تعطينا 7، وعندنا 24 سور 8 كتعطينا 3، وهكذا كنوصلو لا فورم لا بلي سامبليفي. دونك عندنا 115 سور 30. هنايا غادي نشوفو هذا 115. هنا شكون هو لو نومبر اللي غادي نديفيزيو به؟ دونك هنا كنشوفو لي زينيتي، كنشوفو بان هنا عندنا 0 عندنا هنا 5، سيتادير ان هاد جوج لي نومبر سون ديفيزيبل بار 5. دونك 115 الا بغينا نقسموها سور 15 و سور 5، دونك كنقدروا نديرو عمليه ديال القسمه. دونك 115 ديفيزي بار 5، دونك 2 fois 5 10، دونك 1، دونك 23. دونك est égal à 23. دونك إلا ديفيزينا هنا بار 5 وهنا بار 5 غادي نلقاو هنا 23، وهنا غادي نلقاو 6. هذا إلي ديفيزيبل بار 2، مازال فيه ما يتديفيزا، ولكن هذا لا، وبالتالي خصنا المشترك. دائما في هاد لا ديفيزيون خصنا المشترك بين البسط والمقام، le diviseur commun entre le numérateur et le dénominateur. Donc voilà tout ce qui concerne l'exercice. On passe à l'exercice numéro 2. Donner les écritures fractionnaires sous forme d'une fraction ayant 24 au numérateur. إذن هنا المصطلحات مهمة. دونك شنو هو لو نيميراتور؟ دونك لو نيميراتور هو البسط. إذن شنو هو المطلوب في هذا l'exercice؟ دونك هذا l'exercice numéro 2. دونك في هذا l'exercice عندنا هاد لي نومبر فراكسيونير و نيكريتور فراكسيونير، وخصنا لو نيميراتور يولي عندهم كلهم 24. اذا شنو غادي يعطينا لو دينوميناتور؟ دونك غادي نكتبوهم كلهم. دونك عندنا 2.4 سور 5، عندنا 48 سور 14، عندنا 6 سور 13، ثم عندنا 0.24 sur 1,8، ثم عندنا 44 دونك 4.8 sur 7. دونك دابا هنايا شنو المطلوب؟ هو ان لو نيميراتور ديال هاد لي نومبر كلهم غادي يولي 24. دونك خصنا نرجعو لو نيميراتور 24. اذا شنو غادي يكون لو دينوميناتور؟ دونك هنا عندنا 24، هنا 24، هنا 24، هنا 24، وهنا 24. اذا دابا كيفاش انا غادي نعرف المطلوب هنايا لو دينوميناتور؟ دونك خصني نشوف شنو هي لوبيراسيون اللي درت باش مشيت للنيميراتور 24 وغادي نطبقها على لو دينوميناتور، لان خصني كنعرف بان باش ما ضربت لو نيميراتور خصني نضرب لو دينوميناتور، ميمكنش نضربهم دي نومبر مختلفين. دونك دابا 2.4 فاش ضربناها باش لقينا 24 on a multiplié par 10، لأن 2.4 fois 10 est égal à 24. إذا حتى هنا جو في multiplier par 10، إلا multiplié par 10 غنلقى 50. دونك هذا هو لو دينوميناتور إلا كان هذا لو نيميراتور. دونك لا ميم شوز هنايا، غنشوف شنو هي لوبيراسيون اللي درت هنا. إذا مرات نقدر نقسم ومرات نقدر نضرب، ويجوز الوجهان. إذا هنا شنو درنا؟ on a divisé par 2، c'est-à-dire أنني حتى هنا je vais diviser par 2. إذا 14 divisé par 2 est égal à 7. دونك هذا هو لو dénominateur الذي يكافئ 24 comme numérateur. دونك من هنا لهنا شنو درنا؟ de 6 à 24 on a multiplié par 4. إذا حتى هنايا je vais multiplier par 4. إلا ضربت في 4 غتعطينا 4 fois 3 est égal à 12، ثم نحتفظوا بواحد 4 fois 1 est égal à 4، donc 52. donc 52. دونك هذا هو لو دينوميناتور اللي خصنا. إذا هنايا من هذا لهذا شنو درنا في النيميراتور؟ on a multiplié par 100، وبما أن on a multiplié par 100 في لو نيميراتور حتى في هذا غادي نملتيبليو par 100. إذا إلا ضربنا هذا في 100 غتعطينا 180.
هنا شنو درنا؟ دونك هنا درنا جوج لي زوبيراسيون. شنو هما؟ دونك on a multiplié par 10 باش عطاتنا 48. on a divisé par 2. داكوغ؟ إذن حتى هنايا غادي ندير لا ميم شوز. je vais multiplier par 10 et je vais diviser par 2. أولا بتعبير آخر غادي نضرب في 0.2 أولا جو كخوا. دونك نو، دونك نضرب في 5 دونك في 5. دونك إما إذن هكذا أنا كيتعجبني هكا أفضل. دونك هنا غنضربو في 10 فتعطينا 70 نديفيزيوها بار 2 غتعطينا 35. دونك فوالا بالنسبة لهاد ليكزيرسيس. نمشيو ليكزيرسيس سويفون numéro 3. rendre entier le dénominateur. دونك شكون هو لو dénominateur؟ هو المقام. هنا كنا تكلمنا على لو نيميراتور، دابا لو dénominateur. دونك rendre entier. شنو هي entier؟ entier يعني اننا خصنا نرجعوا لو dénominateur عدد صحيح، ما تكونش فيه الفاصله، ما يكونش ديسيمال. دونك هذا هو المقصود بان entier. دونك rendre entier le dénominateur des écritures fractionnaires suivantes. إذا شنو غادي نديرو؟ غادي ناخدو هادوك لي فراكسيون ولا لي زيكريتور فراكسيونير في ليكزيرسيس 3. دونك عندنا 32,5 sur 2,7. إذا هذا لو دينوميناتور نتاعو فيه une virgule، donc ce n'est pas un nombre entier. إذا comment le rendre un nombre entier؟ دونك هذا هو السؤال. دونك عندنا 3,25 sur 2,7، ثم عندنا 3 sur 2,7، ثم عندنا 21 sur 0,25. إذن هاد لي نومبر هادو عندهم لي دينوميناتور ne sont pas des entiers. هاد المقامات ليست أعداد صحيحة طبيعية، يعني خصنا نتخلصو من الفاصلة بتعبير آخر. دونك autrement dit، دونك on va خص الفاصلة ما تبقاش. دونك غادي نطبقو داكشي اللي شفنا. حنا كنعرفوا العدد الكسري باش ما ضربنا المقام نضربو البسط، وباش ما ضربنا البسط نضربو المقام دائما، والقسمه كذلك. دونك هنا باش نتخلص انا من الفيرغول ويولي عندي لو نومبر ديالي، غادي يولي عندي ان نومبر اونتي. دونك جو في ملتيبلي بار 10، ومادام غنضرب بار 10 اذا حتى في لو نيميراتور جو في ملتيبلي بار 10. دونك شنو غتعطينا هنا؟ 27، وهنا غتعطينا 325. دونك هذا هو العدد الكسري الجديد، هذه هي لا فورم فراكسيونير جديده. دونك عاوتاني هنا اذا كيسك جو في فيغ هنا؟ جو في ملتيبلي بار 10. اذا حتى هنا جو في ملتيبلي بار 10، ولكن هنايا غادي تمشي غادي يولي عندي ان نومبر اونتي، ولكن الفوق لا، الفوق غادي يبقى عندي ان نومبر كي ني با اونتي، ولكن ما قالوليش ليا البسط، تكلموا ليا فقط على لو دينوميناتور. دونك غادي نمشيو la fraction suivante. Donc هنا je vais multiplier par 10. إذا حتى هنا je vais multiplier par 10. إذا هنا غتعطينا 30 وهنا غتعطينا 25. إذا تخلصت نهائيا من الأعداد ديال لو دينوميناتور كلها لحد الآن بدون فاصلة، يعني سو سون دي زونتيي. كذلك هنا غنضرب بواسون، خصني نضرب في 100 لأن ما غتكفينيش 10. إذن كذلك الفوق غنضرب في 100. يعني إلا ضربت هنا في 10 غتعطيني في 100 غتعطيني 25، وإلا ضربت هنا في 100 غتعطيني 2100. إذن حتى هنا on a tombé sur un nombre entier. دونك فوالا بالنسبة لهاد لي زيكزيرسيس. غادي نمشيو ليكزيرسيس 4. simplifier le plus simple possible les fractions suivantes. إذن هذا بحال ليكزيرسيس 1. دونك خصنا نقلبوا على لا ديفيزيبيليتي. دائما فاش نتكلموا على سامبليفي يعني اختزل، هنا في هذه الحاله دائما نفكر في لا ديفيزيبيليتي. خصني نعرف لو ديفيزور كومان اونتر لو نيميراتور اي لو دينوميناتور. دونك هنايا غنمشيو لاكزيرسيس 4. غادي نكتبوا هاد لي فراكسيون. دونك عندنا 12
sur 8. عندنا 33 sur 44. عندنا 81 sur 19. ثم عندنا 6 sur 8. 20 sur 8. 5 sur 45. Donc وبقات لينا 280 sur 26. دونك غادي نمشيو معاهم وحده بوحده ونشوفو. دونك هنا خصني نقلب على لو ديفيزور كومون اونتر 12 و 8. دونك العدد اللي كيقسمهم بجوج وغادي يهرس ليا العدد الكسري، غادي يختزلو لو بلو بوسيبل يعني. اذا كاينه جوج ولكن كاين ما اكثر. دونك كاينه 4 حيت هذا إلي ديفيزيبل بار 4 وهذا كذلك إلي ديفيزيبل بار 4. إلا قسمنا سور 4 تعطينا هنا 3 تعطينا هنا 2. إذا لا فورم اللي لقيناها إذا ما بقى فيها ما يتختزل، صافي اختزلناها أكبر ما يمكن. هنايا هذا القاسم اللي كيقسمهم سي 11. دونك 33 سور 11 est égal à 3. 44 sur 11 est égal à 4. دونك وهكذا وصلنا لا فورم الانسامبليفيابل، صافي مبقى ما نختزلو. هنايا دونك شنو هو العدد؟ نشوفوا هذا واش قابل القسم على 3. نعم. هذا لا. اذا شنو هو العدد اللي غيقدر يقسمهم؟ دونك كيبقى 19. واش 81؟ لان هذا عدد اولي، هذا عدد اولي ما عندناش شي حاجه اللي داخله فيه، يعني شي عدد داخل فيه فقط. هذا كيتقسم على 1 وعلى 19. اذا هنا الا كانت 81 كتقسم على 19 فغادي تختزل، سينو ما غاديش نقدروا نختزلوه. اذا غنديروا 81 ونقسموها على 19 نشوفوا شنو تعطينا. اذا كتعطينا عدد عشري، وبالتالي هذا ما عندنا ما نختزلوا فيه. دونك هادشي اللي فيه، وما بغيناش حنا نمشيو للفاصله مثلا نقسموا على 9 مثلا. نو، خصنا الاختزال خصو يكون يعني كيعطينا عدد دي زونتي. دونك 6 على 8 6 sur 8. دونك اون فا ديفيزي بار 2. دونك اكبر ديفيزور كوما اللي كيشرك 6 مع 8 هو 2. دونك كتعطينا هنا 3 وتعطينا هنا 4. هنايا عندنا le plus grand diviseur commun c'est 4. On va diviser les deux sur 4. هنا تعطينا 5 وتعطينا هنا 2. ثم هنايا عندنا هذا اللي ديفيزيبل بار 5 وهذا كذلك. دونك on va diviser par 5 tous les deux. دونك شنو غادي تعطينا هنا 1 وهنا غادي تعطيني 9. هنايا غادي نشوف واش هذا ديفيزيبل بار. اذا كاينه 2 هادو بجوج ils sont divisibles par 2، ولكن واش ils sont divisibles par 4؟ لا، لان هذا n'est pas divisible par 4. 26 كيتقسم غير على جوج. دونك هذا اذا اكبر عدد غنقسمو عليه هو جوج. اذا 280 الا قسمناها على جوج غتعطينا 140، وهذه الا قسمناها على جوج غتعطينا 13. هذا n'est pas divisible par 13، وبالتالي لان 13 c'est un nombre premier، عدد أول. Donc on passe à l'exercice 5, comparer. Donc on va comparer 2 à 2. غادي نقارنوا هاد الأعداد 2 à 2. Donc l'exercice 5. إذا عندنا 7 sur 4 وعندنا 9 sur 16. إذا هادو كيفاش غادي نقارنوهم؟ هنايا المقارنه ديال هادو ساهله بلا ما نمشيو اننا نرجعوا المقام هنا. علاش؟ هذا الي سوبيريور ا 1 حيت هذا لو نيميراتور نتاعو كبر من لو دينوميناتور نتاعو. هادو سون دي زاستيس ديال لا كومباريزون. هذا الي سوبيريور ا 1 هذا الي تافيريور ا 1. اذا بما ان هذا صغر من واحد وهذا كبر من واحد، شكون اللي غادي يكون كبير؟ بيان سور اللي كبر من واحد، تو سامبلومون بلا ما نديرو حتى شي حاجه. دونك نشوفوا الاعداد الاخرى. دونك عندنا 7 sur 3 مع 11 sur 15. اذا نشوفوا بالنسبه للواحد لا ميم شوز.
هذا il est supérieur il est inférieur à 1 حيت tant que le numérateur est inférieur au dénominateur إذن هذا صغر من واحد. إلا قسمنا هذه كتعطينا 0 هذه كتعطينا 1 ولا 2 هذه. إذن هذا supérieur à. إذن واحد العدد كبر من واحد وواحد صغر من واحد كريزولتا في كوسيون في الكوسيون نتاعو في الريزولتا هذا كيعطينا نتيجة كبر. إذن هذا أكبر. دونك نشوفوا العدد الآخر. دونك عندنا 73 sur 105 وعندنا 11 sur 21. هنايا لا، هنا ما نقدروش نطبقوا هادشي اللي طبقنا هنايا. علاش؟ لأن هذا البسط صغر من المقام والبسط صغر من المقام. إذا ما نقدروش نطبقوا هاد لا ريغل اللي شفنا. إذا شنو غادي نديرو؟ خصنا نوحدو المقام. هنا جو في ملتيبليي، هنا خصني هاد العدد نرجع لو دونيميناتور نتاعو خصو يكون 105. إذا نضرب فوا 5. علاش؟ لأن كنشوف 21 إذا ضربتها في 5 كتعطيني 105. إذا العدد ديالي الجديد شنو غادي يكون؟ 55 sur 105. إذا دابا أوليو باش أنا نقارن 73 على 105 مع 11 على 21، دابا غنقارن 73 على 105 نقارنها مع هذا. إذا شكون اللي كبير دابا؟ حيت هادو عندهم لو ميم دينوميناتور. إذا 55 صغر من 73 يعني أن هذا الكبير، يعني أن 73 على 105 est supérieur ديال 11 sur 21. أنا كنقارن نورمالمون هادو بجوج، ولكن هاد ليطاب احتاجيتها باش نعرف شنو كيسوى هذا باش عرفت قيمته وحدت ليه المقام. هكذا كنخدمو دابا باش نعرف شكون هو هذا العدد، لان هكذا ما كنقدرش نعرف نقارنو مع هذا كيجيني صعيب. دونك سكيفي انني رجعت لو دينوميناتور بحال بحال باش كيبانو على مستوى البسط شكون هو اللي كبير. دونك هذه هي لا ميثود كون فا utiliser prochainement dans des exercices. دونك هكذا غندوزو ليكزيرسيس 6. comparer عاوتاني لا ميم شوز، عندنا دي نومبر qu'on va comparer 2 à 2. Donc l'exercice 6. Donc on a 14 sur 9 avec 1. إذن وقتاش كنقولوا un nombre est supérieur à 1 وقتاش كنقولوا un nombre، دابا كنتكلموا على الكسري، un nombre fractionnaire. إذن ولا اون écriture fractionnaire. واحد لو نومبر est supérieur à 1 فاش كيكون عندنا لو نيميراتور سوبيريور ديال لو دينوميناتور. إذن هذا الشيء اللي غنقولو دابا. دونك هذا إلي سوبيريور أ. علاش؟ لأن عندنا هذا كبر من هذا. دونك إلا كان عندنا العكس، نعطيو مثلا المثال الآخر. عندنا 1 افيك 3 سير 12. عندنا هنا لو نيميراتور إيت انفيريور أو دينوميناتور، دونك الأن هو اللي كبير. إذن الواحد وقتاش كيكون كبير؟ فاش كيكون المقام أكبر من البسط. والواحد كيكون هو الصغير فاش كيكون البسط أكبر من المقام. دونك غادي نمشيو نشوفو دوطر كومباريزون. دونك عندنا 1 sur 33 وعندنا 4 sur 12. إذن هنا شنو هي لا ميثود اللي نقدروا نديرو؟ هادشي كيبغي شويه ديال التفكير، يعني صراحه ماشي هنا كيفاش غادي ندير انا. واش غادي نوحد لي دينوميناتور؟ لا، هنا غادي ندير اون سامبليفيكاسيون. هادشي علاش دابا من الصباح حنا كنتعلموا لا سامبليفيكاسيون. نديفيزيو هنا بار 4. إلا ديفيزينا هنا بار 4 غتعطينا هنا 1 وغادي تعطينا هنا 3. إذا شكون اللي غادي يجي كبير؟ واش واحد نقسموه على 33 أولا واحد نقسموه غير على 3؟ مثلا عندنا الشوكولاتة نقسموها على 3 ولا على 33 مثلا شخص، شكون غادي يجي بزاف؟ بيان سور ولا بيتزا عندنا بيتزا بغينا نقسموها على 3. إذا إلا قسمنا على 3 غتجي لابار كبيرة، بينما إلا قسمنا على 33 سكيفي أن هذا هو اللي كبير. إذا وبالتالي 14 sur 12 est supérieur ديال 1 sur 33. دونك ندوزو للعدد الآخر. إذا عندنا 7 sur 43 7 sur 15. لا ميم شوز، عندنا 7 ديال الشكلاطات نقسموهم على 43 واحد
ولا نقسمهم على 15 شكون كيجي بزاف. اذا بيان سور الا قسمنا على 15 كتجي بزاف. دونك هنا هكذا كنفكروا. اذا الا كانوا عندي جوج ديال لي نومبر فراكسيونير عندهم لو ميم نيميراتور، شكون هو الكبير؟ اللي عنده اصغر دينوميناتور، والعكس صح. Donc on va passer à l'exercice numéro 7. Calcule les expressions suivantes en donnant le résultat sous forme d'une fraction irréductible. يعني هنا غادي نحسب هذا الشيء ونحاول نعطي واحد لا فراكسيون مختزله، ما نخليش فيها الاختزال. دونك هاد ليكزيرسيس تري امبورطون، دونك نخدموه. دونك ليكزيرسيس 7. دونك عندنا 4 sur 14 multiplié par 49 sur 12. إذا هنا شنو غادي ندير أنا باش نختزل هنايا ونحصل على واحد قبل ما ندير لوبيراسيون ديال سميتو بلا ما نضرب. أنا عارف بأن خصني نضرب هادي في هادي وهادي في هادي، ولكن لا. إذا شنو غادي ندير؟ غادي نفكك. دونك عندي 4. شنو هي 4؟ 4 هي نخليها 4. 14 هي 7 فوا 2. عندي 49 شنو هي 7 فوا 7. وعندي 12 هي 4 فوا 3. وهنايا غادي نختزل. اذا عندي هنا 7 غادي تمشي مع 7، وعندي 4 غادي تمشي مع 4. دابا شنو غادي يبقى ليا في لا ملتيبليكاسيون؟ غتبقى ليا هنا الا مشات هذه غتبقى ليا الفوق 7، هنا غيبقى 1، وبالتالي 1 في 7 7، وغادي تبقى ليا 3 في 2. يعني هادو هما اللي ما تختزلوش ليا، ما لقيتش معاياش غنختزلهم، وبالتالي 7 sur 6. اذا هاد لا فورم ايريديكتيبل، ما يتختزل فيها. ما كاينش واحد لو نومبر اللي غنقسم عليه ولا بالنسبه لهذا الجوج ديال الاعداد كوم نوميراتور ايدين ما كتشاركهم حتى شي حاجه. دونك غنمشيو للحاله الثانيه. عندنا 21 باردون sur 55 multiplié par 11 sur 14. لا ميم شوز، خصني نفكر في التفكيك. خصني هاد 21 نكتبها كوم ان نومبر ان ملتيبليكاسيون. هنا خصنا نكتبوها كتابات ضربيه. اذا 21 هي 7 في 3، 55 هي 11 في 5. كنفكك وكنشوف الفوق شي حاجه اللي غادي تختزل. هنا عندي 11. هنا شنو خصني نبين هاد السبعه؟ اذا هي 7 فوا 2. الا جينا دابا لاحظنا نلقاو بان هنا كاينه 7 وهنا غتمشي 11 مع 11. اذا شنو غادي يبقى ليا؟ هنا غتبقى ليا الفوق 3 وهنايا 5 و2. دونك 3 في النيميراتور و7 و5 في 2 في الدينوميناتور. اذا ما بقى ما يتختزل. اذا هاد لي دو نومبر ما بقاش شي قاسم مشترك بيناتهم. دونك اون باس ا l'opération suivante. Donc on a 1 sur 25 multiplié par 75 fois 57. Donc هنا عندي 1 sur 25. إذا 25 غادي نخليها 25. علاش؟ لأن كنشوف بأن هي هنايا 75 هي 25 فوا 3. وهاد 57 كنشوفها بانها كتقبل القسمه على 3. 57 اللي ديفيزيبل بار 3. وعلاش؟ منين جبتها انا؟ لان كنشوف المجموع نتاع الارقام 12. اذا 57 هي ديفيزيبل بار 3. دونك غادي نقسمها ونشوف النتيجه. اذا 57 مقسومه على 3 اذا كتعطي 19. اذا 57 غادي نكتبها على شكل 19 فوا 3. دابا غادي نختزل. عندي 25 مشات مع 25 لان خصني نهرس العدد الكسري، خصني نكسرو باش يسهل عليا فيه. اذا هنا مشات 3 مع 3. اذا شنو غادي يبقى ليا في لو نيميراتور لو دينوميناتور؟ دونك كتبقى ليا هنا 1 وهنا غتبقى ليا 19. دونك لاحظتوا وحصلت على واحد لا فورم ايريديكتيبل. دونك غادي نمشيو l'opération suivante. Donc 35 sur 4 fois 28 sur 3 fois 12 sur 7. يعني هنا عندي 3 ديال لي زوبيراسيون. اذا غادي نحاول نبين هادو الفوق.
هادو اللي عندي لتحت. اذا عندي 35 هي 5 في 7، اذا غادي نحولها 5 في 7. 4 نخليها 4. 28 هي 7 فوا 4، اولا نخليها 28 سي با غراف. المهم غادي هنا عندي 3، عندنا 12 4 فوا 3، وهنا عندنا 7. اذا دابا غادي نمشي ندير لا سامبليفيكاسيون. غنسامبليفي بار 7 هنا وهنا، غادي نسامبليفي بار 4 هنا وهنا، غادي نسامبليفي بار 3 هنا وهنا، ونشوف شنو غادي يبقى ليا. دونك غتبقى ليا في البسط هادو، في المقام كلشي مشى. اذا كيبقى الواحد، ما غاديش نديرو زيرو. دونك عندنا 1، لان فاش كيمشي المقام ما كيبقاش، دونك سيتادير كيبقى، لان كاين هنايا واحد الان مضروب فيه. دونك عندنا 5 في 7، ولا نديرو 5 في 4 كتعطينا 20. 20 في 7 140، دونك 140. وهاد الواحد في المقام فاش كنحتاجوه كنخلي ناخدوه نجبدوه، ولكن ملي ما كنحتاجوش كنحذفوه، وبالتالي النتيجة هي 140. دونك عندنا 2 sur 7 multiplié par 15 sur 7. دونك هنا ما كاينش اون سامبليفيكاسيون، هنا ما عندي ما نسامبليفي. علاش؟ لان هاد السبعه اللي كاينه هنا وهنا ما كايناش في هاد الاعداد، وبالتالي هنا واخا نقدر ندير مثلا هكا 15 نكتبها 5 في 3، ما عنديش شي حاجه اللي غتختزل، وبالتالي غادي نضرب 15 في 2 غتعطيني 30، و7 في 7 49. وهذه هذا ما كيشاركهم حتى شي قاسم، وبالتالي هذه ما عندنا ما نختزلوا فيها. كذلك عندنا 8 سور 3 في 8 سور 5. دابا هنا كاين شي تلميذ يجمع، لا ما كنجمعوش، حنا كنديروا الضرب. حتى هنايا ما عندي ما الريدوي، دونك عندنا 8 في 8 64، و3 في 5 15، يعني ما كاين ما يتختزل هنا. فوالا بالنسبه لهاد ليكزيرسيس. غادي ندوزو ليكزيرسيس 8. Donc la question, calculer les expressions suivantes en donnant les résultats sous forme de fractions irréductibles. La même chose. إذا داكشي اللي شفنا في ليكزيرسيس اللي داز، غير هو كاين جديد. شنو هو الجديد؟ الجديد هو انه كيعطيوني ان نومبر فراكسيونير ومعاه ان نومبر كي ني با فراكسيونير، ولكن هنا كيشوفوني انا واش عارف بان هذا نقدر نحولو ان نومبر فراكسيونير ولا اون اكريتور فراكسيونير. اذا عندنا 8 دونك عندنا 6 فوا 7 sur 36.